بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين وعلى كل من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال تعالى ورتل القرآن ترتيلا وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما رب يسر ولا تعسر وتمم بالخير وبك مولانا نستعين يا فتاح يا فتاح اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا حلالا طيبا وشفاء من كل داء اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين يا رب العالمين شمانيت دين تي في دوشك بايبون السلام عليكم ورحمة الله وبركاته شبابات أمي أمي أفنالر دين تي في فقطك أمرا قاري القرآن والبرغرام أفنالر ويلكم زناي আপনারা যে যেখান থাকে আমরা প্রোগ্রামটা দেখরা অথবা যারা আপনারা শরীক হইছেন আমি আশা করলাম আপনারা ভালো আসুন সুস্থ আসুন আল্লাহ সুবহান ওয়া তাআলার কাছে দোয়া করি আল্লাহ তাআলায় আমরা সবরে ভালো রাখতা সুস্থ রাখতা আসমানি জমিনি বালা মুসিবতকে আল্লাহ তাআলায় আপনারা সবরে হেফাজতে রাখতা আমরা যারা অসুস্থ আসুন আল্লাহ সুবহান ওয়া তাআলায় সবরে শেফায় কামিলা আজিলা মুস্তমির রাদান হরতাম এবং আমরা মাই ইতিনে মাফ হতা জন্নতুল ফিরদাউ আলা মুকাম নসিব হরতা আমিন ইয়া রাব্বুল আলামিন সম্মানিত দর্শক আল্লাহ সুবহান ওয়া তাআলার অশেষ মেহরবানি আমরা কত ভাগ্যবান যে আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমরারে সুযোগ দান করছেন আমরা কোরআন রে সহি করার লাগে আমরা বইছি আমরা কোরআন যাতে আমরা সহি হয় কোরআন আমরা সহি করে ফরতাম পারি তেলাওয়াত করতাম পারি কোরআন যদি সহি হয় কোরআন আমরা সবসময় দরকার আমরা নামাজে মাঝে প্রতি নামাজে আমরা কোরআন শরীফের তেলাওয়াত করি সুরাতুল ফাতিহার সাথে আমরা অন্যান্য সুরা হল মিলাই এগুলো আমরা লাগে অত্যন্ত জরুরি যে আমরা এগুলারে আমরা সহি করতাম কোরআন যদি আমরা সহি করি না তাহলে অনেক আমরা মিস্টেক অনেক ভুলগুলা থাকি যাব এই জন্য আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমরা এই যে সুযোগ দান করছেন আমরা আল্লাহ দরবারও শুকরিয়া আদা করি আমরা সবাই কই আলহামদুলিল্লাহ যত বেশি আমরা আল্লাহ দরবারও শুকরিয়া আদা করবো আল্লাহর শুকরিয়া আদা করবো আল্লাহ সুবহান ওয়া তাআলা এই নিয়ামতরে আরও আমরা লেগে বাড়াইয়া দেব এলাকা আমরা সবসময় আল্লাহর শুকরিয়া আদা করতাম আল্লাহ কাছে চাইতাম আল্লাহর কাছে দোয়া করতাম যে আল্লাহ তাআলা আমরারে নেক আমল করবার তৌফিক দান করতা আল্লাহ সুবহান ওয়া তাআলা প্রতিদিন আমরারে এই তৌফিক দান করতা যাতে আমরা
কোরআন রে আমরা তেলাওয়াত করতাম পারি। আমি সবসময় হয়ে থাকি যে আমরা চেষ্টা করতাম প্রতিদিন প্রতি নামাজও পরে, বিশেষ করে আমরা মা বোন যারা করো আসুন, আমরা ফাঁসে অক্ত নামাজও পরে কিছু সময় আমরা কোরআনের পিছনে আমরা মেহনত করি, কোরআন রে সহি করার লাগে, কোরআন রে আমরা তেলাওয়াত করি। যত বেশি আমরা তেলাওয়াত করব আর যত বেশি আমরা মাস করব, তেলাওয়াত আমরা আরও শুদ্ধ হইব এবং তেলাওয়াত আমরা আর সহি হইব। এর লাগে আমরা সাহস করি আমরা প্রতিদিন সময় বা করতাম 5 মিনিট 10 মিনিট, বেশি নাই। আমরা অনেক হয়তো আমরা বিজি আছে, আমরা অন্যান্য কাম আছে, কিন্তু প্রতি নামাজের পরে চেষ্টা করতাম কিছু না কিছু সময় আমরা কোরআনের তেলাওয়াতের লাগে আমরা বাহির করতাম। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা সবরে আমল করার তৌফিক দান হতা। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা সবরে কোরআন রে সহি করি আমরা শিখতাম পারে, এই তৌফিক আল্লাহ তাআলা আমরা দান হতা। আমিন ইয়া রাব্বুল আলামিন। সম্মানিত দর্শক, ইনশাআল্লাহ এখন আমরা সবক কদিকে যাইমু। আমরা আজকের প্রথম সবক পয়লা সেগমেন্ট সবক হইল সূরাতুল আরাফর 22, 23 and 26 নম্বর আয়াত, সূরাতুল আরাফর 22, 23 এবং 24 নম্বর আয়াত। ইনশাআল্লাহ আমরা পয়লা সেগমেন্ট আমরা সবক পড়মু। আমি প্রথমে ইনশাআল্লাহ আপনার সামনে সবক পড়িয়া শুনাইমু, এরপরে আবার একটা সবকরে আমি একটু ব্রেকডাউন করে দিই, দুই অক্ষর করিয়া কোরআন লাম্পা করা, কোরআন বাট্টি করা, কোরআন পুর করা, কোরআন গুন্না করা, ইদগাম করা, এগুলো আমি হইয়া দিই আপনারা আপনারা একটু মনোযোগ দিয়া শোনার চেষ্টা করতাম, যাতে আপনারা এইভাবে তেলাওয়াত করতে পারেন। আর যখন আপনার কল কানেক্ট হয় আপনারা স্টুডিওতে আপনারা সবক শুনাইবা, আর আপনার টিভির ভলিউমটারে আপনি একবারে সময় নিবা অথবা এটারে মিট করলিবা। আর একটু খেয়াল রাখবো আপনার কল কানেক্ট হয়েছে কিনা, অনেক সময় আমরা কল করিয়া আমরা বিজি হয়ে যাই, আপনারা অন্য কামও বিজি না হইয়া আপনারা মশ করতে দেখবা। যতক্ষণ আপনার কল কানেক্ট হয়েছে আপনারা মশ করবা, ও সবক যে সবক আমি ফুরিয়া দিমু, যে সবকরে আমি তেজবার রোজ করা হইম, ও সবকরে আপনারা কয়েকবার মশ করবা আমারে শুনাইবার আগে। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা সবরে কবুল করতে আমিন ইয়া রাব্বুল আলামিন। ইনশাআল্লাহ আমি তেলাওয়াতের দিকে যাইমু। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فدلاهما بغرور فدلاهما بغرور فلما ذاق الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة فلما ذاق الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا
وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين صدق الله العظيم فدل سنگل لام كنتو لام رئي امنا دوی بار فرمو شدت اخر خرونه وانا الف لام بخرمو فدلاهما ونري بغرور غين بغرور خيا كانوا ستوب لمو رار ساكن قريا فدلاهما بغرور فلما من مشدد غنا وان الف ذا وان الف ذاق الشجره راف الموت تار شورت قريا فرمو فلما ذاق الشجرة بدت لهما ونريب فلما ذاق الشجرة بدت لهما سوء بتي خرمو فر اخلم با بكرو حمزه ري اخلم فلم با خرمو سوءاتهما ونريب سوءاتهما وطفقا طا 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 ولا قبنا ايتا هيفي ليتر طار اختو بور خريا فروم امرا وطفقا ق برقف يخلف لمبا وطفقا يخصفاني صاد هيفي ليتر فار اخلف من بغرمو نون دي بتي خرمو يخصفان عليهما ونلف من إدغام من وراء في الموت من ورق الجنة كان نون مشدد قلنا افري جتو راوند تا كانوا ستوب هلي امرا تا ايتا هاويبو من ورق الجنة وناداهما اذا كنتم ماذا يخالفوا لي لم بخرموا وناداهما ربهما ماذا ربهما ألم إزهار ممسك الهمزة يسه ألم أنهكما نون ساكن إزهار فرق خلف لم بخرمو عن تلكما الشجرة راف الموت تابت تقرمو عن تلكما الشجرة وأقول لكما مد إن الشيطان نون مشدد وقلنا إن الشيطان طاء تهفيلة طارئ خلف لم بقمو إن الشيطان نون بطي لكما ونليب عدو مبين إدغام كانوا اختو أمرا كيال لخمو ونخي عدو ووري اتشارن خورتين وواو زكت حمزة اتشارن خورتين عدو أم خويلين عدو نايتا عدوم واو اتشارن خلا واو پیش وو تردی ادا خرمم دا ایتا بیتی دا گایتو نا واو زبر وا واو زر وی واو پیش وو
عَدُوٌّ مُبِينٌ نوندا ساكن خوريا ستوبرمو قال ربنا اذا كنتم ماذا يا خالف اللمبه قال ربنا ظلمنا ماذا ظلم كانوا ميم ساكن ازهار كانوا قلنا خرتمنا ظلمنا ماذا اخفى انفسنا يا خالف اللمبه انفسنا اتجاهوا نحت سوتو لخاك سكتا ইকান আমরা একটু পৌজ হরমু মানে একটু শ্বাস বাং তাম না কেন আমরা ধরে একটু হরমু قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا তোরা দম লইম আমরা কেন কিন্তু শ্বাস বাং তাম না আমরা তোরা খারে করতাম কিন্তু একটু দম লই একটা সাক্তা হয় তোরা সময় খোয়াইট হইতাম أنفسنا وإن لم تغفر لنا وإن لم كان إدغام بلا غنى وإن لم لم ميم ساكن إزهار تغفر لنا تغفر إزهار سوري تغفر را أفنر بارك خور فرمو النون لي أخالف فرمو تغفر لنا وتر وتر في الموت وترحمنا ميم ساكن إزهار نون بدأ ألف أسيا وان ألف وترحمنا لنكون وان ألف لنكونن نون مشدد غنة من الخاء خاء خلف لمبا خاسرين ما دخلمو خاري خلف لمبا خرمو فاللام ساكن من لا من لا إلى بانسيتنا من الخاسرين زرتدا ساكن لتر تخبو ساكن لتر امرا امرا ایک ساكن دوریا رحمو ایر بدا سارمو لگو یا ساڑی کے لیٹا باؤنس ہوئی جائے شدو مترو قلقل قاف طا با جیم دال دے قطب جد دن فاستا لتر اسے ایٹا مدى امرا قلقل خرمو ایٹا قلقل خان باؤنس خرمو باقی لتر دو مدى امرا ساكن دخلے ایٹا رے آنی اپنے باؤنس خورتانا اٹھائی امرا کیا لہوں وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا قال اهبطوا ونلف لم بقوا بعضكم إزهار من سكين بعضكم لبعض إزهار لبعض عدو إدغام عدو ولكم إزهار من سكين ولكم في الأرض راف الموت أرض مستقر إدغام مستقر ومتاع خلف با ومتاع إزهار ومتاع إلى حين إلى خلف با إلى حين قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين صدق الله العظيم جزاكم الله خير الله سبحانه وتعالى أمر الشبر الصحيح خري قرآن لتلاوة قرآن توفيد أنغطة أفنا توكي الخري إن شاء الله مشخور با دوتكم نظامنا كل كانت ويسنا আমি যেভাবে খুঁয়া দিছি এভাবে আপনারা ইনশাল্লাহ মুস করার চেষ্টা করবা আর এরপরে কল কানেক্টার সাথে সাথে আপনার টিভির ভলিউমটা প্লিজ মিট করে নেবা অনেক সময় আমি এখান থেকে আপনারে কল কানেক্টার আপনার বারবার যে করলাম সালাম করলাম হয়তো আপনার শুনবা না এটা হয়তো আপনার বে খেয়ালি হয়ে যাবে অথবা আপনার বিজি হয়ে যান ওটা একটু খেয়াল রাখবো ইনশাল্লাহ জাযাকুমুল্লাহ খাইর আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদের সবরে তৌফিক দান করতে যাতে আমরা কোরআনের সহি করি আমরা তেলাওয়াত খতম করি আমিন ইয়া রাব্বাল আমিন এখন আমি আপনার কোলে দেখে যাই দিকে আজকে আমাদের সাথে আমরা প্রথম কোলার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ওয়া আলাইকুম আসসালাম ভালো আছেন আলহামদুলিল্লাহ আপনি ভালো আছেন জি আল্লাহর রহমতে ওয়ালা আলহামদুলিল্লাহ আল্লাহ তাআলা কবুল করুন জি সব শুনে আলাইকুম ইনশাআল্লাহ فاد الله ما بغرور فلما تقصد رتبه
بدت لهما سوآتهما وطفقا يحسبان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وقل لكما إن حمزة رح تقول وأقل حمزة كلي خروكا وأقل لكما قل خوي بنا وأقل لكما وأقل لكما إن الشيطان لكما عدو مبين قال ربنا سلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقرا ومتاع إلى حين ومتنع ومتاع من مفرز بور ومتاع إلى حين بارك الله فيك ما شاء الله السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته ما شاء الله أفني شندق ويفنا سبق شنيشن الله سبحانه وتعالى أفنا أتلا وترقب الفتاة الله سبحانه وتعالى أمنا توفيد عن تزاتي أمنا قرآن دي صحيح ولي وتخلافت ختم بري قرآن دي أمنا روزانا بتدين أمنا قرآن دي فرتم بري أي توفيق الله يسا أمنا شوش من سيطان ذات أمنا أمي برطمي خويسي أفنا انتراكشن ذا أمنا بتدين چستا خورتام ذا خمسة خوم ایک پیج وطبا ادا پیج جو دخان أمنا فري أمنا بتدين مدر فري أمنا كسا شمي قرآن دي أمنا تلاوت خورا چستا خورا أمنا ایتا اوباش আর আমরা এটার হ্যাবিট বানাইতাম যে কোরআনের সাথে আমরার একটা সম্পর্ক একটা মহাব্বত কোরআনের সাথে আমরা হইত যত বেশি আমরা কোরআনের সাথে মহাব্বত হইব ইনশাআল্লাহ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা কবুল করতে যাতে আমরা কোরআনের সাথে আমরা মহাব্বত করতাম পারি আমিন ইয়া রাব্বুল আমিন সমাজের দর্শক আমরা একটা ব্রেকে যাওয়া লাগে ইনশাআল্লাহ ব্রেক পরে আবার আপনার সাথে হইব আপনার আমরা সাথে দেখব আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহ সম্মানিত দিন টিভি দর্শক ভাই বোন আলহামদুলিল্লাহ আমরা ছোট্ট একটা ব্রেক ওভারে আবার আপনার সামনে কারি কোরআন প্রোগ্রাম নিয়ে হাজির হয়েছি আমি আশা করব আপনারা যে যখন থেকে ভালো আছেন সুস্থ আছেন আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আপনার সবরে ভালো রাখতে সুস্থ রাখতে আমিন ইয়া রাব্বুল আলামিন সম্মানিত দর্শক আমি দেরি না করে সরাসরি ইনশাআল্লাহ আমি আপনারা খুলে দিকে যাই মুগে থেকে আপনার সাথে আমরা কলার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহ السلام عليكم হ্যালো আসসালামু আলাইকুম ওয়া আলাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহ ভালো আছেন আপনারা জি আলহামদুলিল্লাহ হুজুর আপনি ভালো আছেন জি আলহামদুলিল্লাহ জি সবসময় আছেন ইনশাআল্লাহ জি ইনশাআল্লাহ হুজুর আমরা দুইজনে কথা বলবো ঠিক আছে ইনশাআল্লাহ আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রাহমানির রাহিম فدلاهما بعرور فدلاهما بغرور جي فلما ذاق الشجرة بدت لهما سوآتهما عليهما من ورق الجنة
وناداهما ربهما ألم أنكهما ألم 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 أنكهما هارو يسنو ألم أنهكما أن تلكما الشجرة وتلكما الشجرة وأقول لكما إن الشيطان لكما عدو مبين قال ربنا لا مد ألف قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو إتا حمزة يزو عدو وارد كي إشارة غربا وارد كي أفنى وطور دي إشارة غربا حدو خلي حمزة إتا وچرم يزو قال اهبطوا بعضكم لبعض عدو قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين يتكاس إن شاء الله بارك الله فيك السلام عليكم وعليكم السلام أرخو أخبار إن شاء الله مشغولي بتكاس أرخي فرد السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بلا سنة فرنا الحمد لله أفضل بلا سنة الحمد لله جيس وصلنا لكم إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فدلاهما بغرور فلما ذاق الشجرة بدت لهما سوآتهما وطافقا طاشر خذ يفربا وطافقا يقصفان عليهما تلكما الشجرة وأقول لكما إن الشيطان لكما عدو مبين قال ربنا لام بالألف هذا قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين بارك الله فيك تكاس إن شاء الله باين فرصة أوكي إن شاء الله السلام عليكم السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بلا سن الحمد لله تحت بلا نزول الحمد لله جاي فر لك إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فضلهما بغرور غين بغرور بغرور ف
بدت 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 لهما سوءاتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين نون شورت করে বলবা لنكونن من الخاسرين جي قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين بارك الله فيك تيجي إن شاء الله السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى أفنى شعب التلاوة القبول قلتها ما شاء الله أفنى شعب قريت سبق سنيسن আর ইনশাআল্লাহ একটু বেশি করে মশখরার চেষ্টা করবা দুত বেশি মশখরবা ইনশাআল্লাহ তেলাওয়াত আরও সুন্দর হইব এবং তেলাওয়াত আরও সহি হইব আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদের সবরে কবুল করতে আমিন ইয়া রাব্বাল আলামিন আমরা নেক্সট কলের দিকে যাই আমাদের সাথে খায়াস আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহ ওয়া বারাকাতুহু আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহ জি কল আপনি শুনতে পারেন আমারে আমরা নেক্সট কলের দিকে যাই আমার সাথে খেয়ে আসেন দেখি আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু আসসালামু আলাইকুম আপনার টিভির ভলিউমটা প্লিজ আসসালামু আলাইকুম জি শুনিয়া জি ভালো আছেন আপনারা আলহামদুলিল্লাহ জি হুজুর আসসালামু আলাইকুম জি ওয়া আলাইকুম আসসালাম টিভি ভলিউমটা কমাই লাগবে ইনশাআল্লাহ জি আসসালামু আলাইকুম জি ভলিউম হয়েছে أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد الله ما بغرور فلما ذاق الشجرة بدت لهما بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما أن تلكما الشجرة وأقل لكما وقل لكما إن الشيطان لكما عدو مبين عدو مبين جي قال ربنا لم لغا ألف لغا ألف قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو قال اهبطوا أبا ركا
স্টপ করলে আপনি قال اهبطوا بعضكم لبعض عدو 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 قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ولكم في الأرض را فول ماوث মানে এটা পুর করবা রাসা করনা জবর আছে ولكم في ال جي ولكم في الأرض مستقر ومتاع إلى حين جي ঠিক আছে ইনশাআল্লাহ بارك الله فيك رحتو practice صبح وعليكم السلام ورحمة الله وبركاته رحتو إن شاء الله أفنى practice صبح وتر مسخ صبح إن شاء الله مسخ الله رب تلاوة أفنى شنوري بو الله سبحانه وتعالى أفنى تلاوة القبول كرتا آمين يا رب العالمين أمنا next كرة دقيقة دقيقة أمنا شدخي أسنى السلام عليكم ورحمة الله وبركاته الله يسلمك الحمد لله جي سبحان الله ان شاء الله اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فدلاهما بغرور فلما ذاق الشجرة بدت لهما سوآتهما وطفقا ذاق الشجرة وبدت لهما سوآتهما وطفقا ويخصفان عليهما من ورق أبا فرقا وطفقا تكيف فرقا وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما إنكم إظهار إظهار ألم ألم أنهكما عن تلكما الشجرة وأقول لكما إن الشيطان لكما عدو مبين قال ربنا قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو خيبنا قال اهبطوا بعضكم لبعض عدو قال اهبطوا بعضكم لبعض عدو بشي لبنا عدو لبعض عدو جي. ولكم في الأرض مستقر ومتاع إلى حين بلوقا في سفرك مستقر ولكم في الأرض مستقر ومتاع إلى حين بارك الله فيك تكاس إن شاء الله ما شاء الله بنش نغري من السبع سنة الله سبحانه وتعالى أفنى تلاوة القبول خطة الله سبحانه وتعالى أفنى الشبه تلاوة القبول خطة ما شاء الله أفنى رب كما شاء الله أخرى سبع سنة إيرا أبا إن شاء الله مشخرك مشخر لتلاوة رشن دريبو أبا ورعون لتويمو لكام رشد أمنا نكس كل أخرى سنة السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله بلا سنة حضور أفنى الحمد لله أفنى بلا سنة الحمد لله حضور دعا خربة الله تعالى خربة إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد اللهم بغرور
فلما ذاق الشجرة بدت لهما سوآتهما وطفقا يقصفان عليهما من ورق الجنة من ورق راف الموت من ورق الجنة وناداهما ربهما علما أنكهما عن أبا بفرك وناداهما وناداهما ربهما ألم أنكهم أن أنحاكما عن تلكما الشجرة وقل لكما إن الشيطان لكما عدو مبين عدو مبين حمزنا واو واو عدو مبين عدو مبين تكريني زور يه قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين أبر ولكم في الأرض ولكم في الأرض مستقر ومتاع مستقر رات شدنا ولكم في الأرض مستقر ومتاع إلى حين بارك الله فيك تكاسر آخر موضوع السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى فينا سبق تلاوة قبول القرآن ما شاء الله فينا شندو قري سبق فرسن الله سبحانه وتعالى أمنا شبه تلاوة قبول القرآن آمين يا رب العالمين أمنا نكس قرد دقيقة دقيقة أمنا شد خياسنا السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته يقول لفنا ما شندو فراني شمت امرا کلا شنتا پر امرا نیکس کرا دیگه جائے دیگه امرا شاد خیاس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم وعلیکم السلام الحمدللہ فنا بلا سن الحمدللہ جی سو سن ہل کو انشاءاللہ اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فضلهم بغرور فزركم تقني فنا زينة أمي شندا فوقا فالأم أكاش أزار أتبادت لهم أزوام أتبادت لهم أزوام وفيك يقصفان عليهم من ورق الجنة وناداهم ربهم ألم أنهكما عن تلكما الشجرة وأكلهما إن الشيطان لكما عدو مبين قال ربنا قال ربنا
قال اهبطوا بعضكم لبعض عدو. ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. السلام عليكم. تكنس إن شاء الله. بارك الله فيك. الله سبحانه وتعالى أفنى التلاوة رقب القطة ما شاء الله أفنى شندوق ريش سبق سنيسون. الله سبحانه وتعالى أمر الشب التلاوة رقب القطة. الله سبحانه وتعالى أمر الشب لتوفيد أن تزد أمر القرآن لسهي خري تلاوة ختم بري. آمين يا رب العالمين. شمانة تدوشك أمر حتى بريك دوالا غير بريك فري إن شاء الله بارك الله نشاط تخويبو. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. شمعنا دين تي في دشك بايبرن الحمد لله مرا بريك فره. أبارة فنا شمعنا قاري القرآن والبرنامج حاضر ويسي. أمي أشكر رام فنا هذا دخن تك مرا البرنامج دخرا بلاسون شوستو أسون. الله سبحانه وتعالى كسد وآخر يلا تعالى مرا شبر بلا رختا شوستو رختا. أسماني زمني ولا مصيبة كلها تعالى مرا شبر حفظ ترختا. آمين يا رب العالمين. شمعنا دشك أمي إن شاء الله ليت خرتمنا. اخبار سبق فریا شنایم ان شاء الله افر تجدید روز گلا خویدمو افر اپنا کول دیگه میزیم ان شاء الله امرا ای سگمنٹ سورۃ الاعراف سورۃ الاعراف 25 نمبر ایت 25 26 اور 27 نمبر ایت امرا سورۃ الاعراف اور سبق فرمو اللہ سبحانہ و تعالی امرا صبر قبول کرتا امین یا رب العالمین. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون ذلك من آيات الله لعلهم يذكرون. يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما
يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون صدق الله العظيم قال فيها ونلف تحيون جنبت هرمو نون بت هرمو تحي بروحة تحيون وفيها ونلف تموتون ونلف ومنها إزهار ونلف تخرجون مدخل يستب هرم ومنها تخرجون يا ونالف يا بني مد يا بني آدم ونالف آدم شورت خلية فرمو يا بني آدم قد أنزلنا قد قلقلا إخفاء أنزلنا ونالف قد أنزلنا عليكم إزهار ميم سكين عليكم لباسا لباء ولباسا إدغام لباسا يواري ونلب يواري سوآتكم سوء ونلب لم بخرمو همزة سوآتكم إزهار ميم سكين سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ولباس التقوى قلقلة ذلك خير ولباس التقوى ذلك خير ذلك ونلف من آيات الله من إزهار آيات الله آية ونلف لم بخرمو آيات الله الله نملي empty mouth لعلهم إزهار ميم سكين لعلهم يذكرون ذلك من آيات الله لعلهم يذكرون يا بني إخلف لمبا يا بني ما تخرمو آدم إخلف لمبا آدم يربى تخرمو آدم لا يفتننكم الشيطان ط وخلف باء نون لب تخرمو لا يفتننكم الشيطان كما مد كما أخرج أبويكم أخرى رف الموت جيم بتخرمو أبويكم أبا أبويكم إدغام من الجنة من الجنة نون مشدد غنة تاء بتخرمو ينزع عين بتخرمو عنهما إزهار عنهما ونالف لباسهما ونالف لم بخرمو ليريهما سوآتهما آتهما إخلف لمن بحرمو إنه نون مشدقنا ونالف إنا ونالف جعلنا الشياطين وإخلف طي إخلف لمن با نون شورت قولي فرمو إنا جعلنا الشياطين أولياء مد متصل أولياء للذين ونالف لا يخلف من بغرمو لا يؤمنون قالوا حمزة لا يؤمنون ما تخرج استوكرمو جزاكم الله خير الله سبحانه وتعالى من الشمر صحيح خير قرآن تلاوة خرار صحيح خير الشيك بنا من التوفيد عن خرطة آمين يا رب العالمين إن شاء الله خرام يفنا شرع شرفنا كله ديك زيمو ديك عمنا شدام كل الخياسون السلام عليكم ورحمة الله وبركاته
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. بلا سن يزور. وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله فنا بلا سن. الحمد لله وزور بلا سن. Yes, sir. خود نفر با سری. دیزنی. ٹھیک است انشاء الله. دیگه بود. بود که اول دارم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال فيها قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يتذكرون. ذلك من آيات الله لعلهم يذكرون. يذكرون. جي. يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة من الجنة جنت خيل من انتن يبو من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيل من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون. جزاك إن شاء الله بارك الله فيك يا سيدي إن شاء الله. دوار بعوض الله السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى فرت الله وتخبر قرطة آمين يا رب العالمين جي الخير فرت إن شاء الله السلام عليكم. الله وبركاته حضور بلاسون الحمد لله فنا بلاسون الحمد لله رب العالمين جي ردي دخل سبحانه الله حضور سعود الله الله تعالى قبول قطع ان شاء الله اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال فيها تحيون ح قال فيها تحيون وفيها تموتون وفيها تموتون ومنها تخرجون ما شاء الله يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري لباسا إنه إخفانا إدغام لباسا يواري لباسا يواري سوآتكم ورثا جي ول
ولباس التقوى ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله من آيات الله إنه الله لم بارك وبارك من آيات الله لعلهم يذكرون جي يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما سين واو زبر ساو بده حمزه ایتا خرازه بر زنه خرازه بر کنو حمزه جوده بو افنار افر علیف سوآتهما جی انه یراکم هو وقبيله من حيث لا ترونهم ما شاء الله إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون بارك الله فيك تكسر إن شاء الله السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته ما شاء الله من أشهر دخل يوم الناس وصلنا إيشن الله سبحانه وتعالى أفنار تلاوة القبول قرطة الله سبحانه وتعالى من الشبر والتلاوة القبول قرطة ما شاء الله أفنار شبه إيشن دخل يتلاوة قرطة الله تعالى هي قرآن لقيامة دينا من الشبه اللقي الله تعالى سفارش من ريتا آمين يا رب العالمين أبنا نكس قرطة دينا مرشد خياسون السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته عاصف how are you I'm good الحمد لله how are you الحمد لله long term no here عاصف You okay? I was at college. MashaAllah. That's good. Okay, Asif, when you're ready, inshallah, I can start. Is the mom going to read this one? Yeah. Okay, inshallah. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. قَالَ فِيهَا تَحْيَوْنَ وَفِيهَا تَمُوتُونَ وَمِنْهَا تُخْرَجُونَ يَا بَنِي آدَمَ قَدْ أَنْزَلْنَا عَلَيْكُمْ لِبَاسًا يُوَارِي سَوْآتِكُمْ وَرِيشًا لِبَاسُ التَّقْوَى قلقلة ولباس التقوى قلقلة لباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلكم يذكرون ساكن ذلك ذلك من آيات الله لعلهم يذكرون That's right, yeah. يا بني آدم لا يفتننكم Sorry? يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله هو وقبيله من حيث لا ترونهم
إِنَّا جَعَلْنَا الشَّيَاطِينَ أَوْلِيَاءَ لِلَّذِينَ لَا يُؤْمِنُونَ لَا يُؤْمِنُونَ Very lightly. لَا يُؤْمِنُونَ Well done, Asif. MashaAllah. Very good. Keep on calling, inshallah. Wa alaikum assalam. Keep on practicing, inshallah. Okay? Wa alaikum assalam. Wa rahmatullahi wa barakatuh. Alhamdulillah. Afna bala asun. Alhamdulillah. Jai radhi thakhala shabha shunayi lakum, inshallah. إن شاء الله أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون يا بني آدم قد أنزلنا عليكم قد أنزلنا وَأَنزَلْنَا عَلَيْكُمْ لِبَاسًا يُوَارِي لِبَاسًا يُوَارِي سَوْآتِكُمْ وَرِيشًا وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزغ عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون بارك الله فيك جزاك الله خير وعليكم السلام ورحمة الله وبركاته جزاك الله خير الله سبحانه وتعالى فينا تلاوة القبر قلت ما شاء الله فينا شندو خير فينا سبق شنيسون আপনার আপনার ছেলেও মাশাল্লাহ সুন্দর করে সবাই শুনাইছেন আল্লাহ তালা আপনার সবরে কবল কথা আল্লাহ সুবহান ওয়া তাআলা এই কোরআন নূর দিয়ে আল্লাহ তালা আপনার সবর ঘরে মনোবর কথা আমিন ইয়া রাব্বুল আলামিন দেখে আপনার সাথে আমরা নেক্সট কলার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহ বারাকাতুহু ওয়া আলাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহ আলহামদুলিল্লাহ আপনার ভালো আছেন আলহামদুলিল্লাহ জি রেডি দেখুন সব শুনে আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম بسم الله الرحمن الرحيم قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون يا بني آدم قد أنزلنا عليكم لباسا لباسين يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون شد ذلك من آيات الله لعلهم يذكرون يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من
حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء الذين أولياء للذين لا يؤمنون. جی رافت حاول با خراز بر ایل راره پر خوری فرتا وقت احتر کل دخ بیشونه تیکه سه. بارک الله فیک. و علیکم السلام و رحمت الله و برکات الله سبحانه و تعالى فنت الله و ترقب برکت. ماشاءالله فنشون دخوری سبک سنایشون. ای به انشالله پرکتیس خور کام فش خور که انشالله. بس خلي تلاوة تعرف صندوري بيبون عن رؤون الطيبة الله تعالى من الشبري قبل قطع آمين يا رب العالمين أمنا نكس كرة ديزة عندك أمنا شهد خياسة السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم حضور بلا سن يفنين وعليكم السلام ورحمة الله وبركاته الحمد لله فنا بلا سن الحمد لله دعا لك نفنين يشوى صنع لكم إن شاء الله أكتو زوري فور بعمل يا باس أكتو أستهن نوم أوكي إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم لباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون أفرق ذلك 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 من آيات الله لعلهم يذكرون يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم كم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون جزاك الله خير
Barakallahu fik Allah subhanahu wa ta'ala apna tilawat qabul korte mashallah apne shundo kore sabuk sunaisun ar ektu beshi kore apne inshallah mashkhora chesta korba to mashkhul apne forum az atara wange vaibo ota apne inshallah to practice korba jazakumullah khair Allah subhanahu wa ta'ala amra shobo tilawat qabul korte apne shobe mashallah shundo kore sabuk sunaisun ebabe inshallah ar beshi practice korka mashkhora ka tilawat inshallah ar unnoti hobo abar sahi hobo samaj darshok amra ekta break e dewa lagar inshallah بريك فر عباره فر نشاط دخيب وفنا مرش التعبه والسلام عليكم ورحمه الله وبركاته السلام عليكم ورحمه الله وبركاته سمعت دين تي في دشك بايبرن الحمد لله امرا ব্রেক ফর আবার আপনার সামনে কারিল কোরআন প্রোগ্রাম নিয়ে হাজির হয়েছি আমি আশা করব আপনারা আজিজ এখান থেকে আমরা প্রোগ্রামটি দেখার ভালো আছেন সুস্থ আছেন আল্লাহ সুবহান ও তাআলার কাছে দোয়া করি আল্লাহ সুবহান ও তাআলা আপনার সবরে ভালো রাখতা সুস্থ রাখতা আসমানি জমিনে ভালো মুসিবত থেকে আল্লাহ তাআলা আপনার সবরে হেফাজত রাখতা আমিন ইয়া রাব্বাল আলামিন সম্মানিত দর্শক তোমরা অনেক ভাই বোন আপনারা কলে ওয়েটিং আছেন আমি ইনশাআল্লাহ বেশি দেরি করতাম না একবার সবক পড়িয়ে শোনাইমু এরপরে তাজদুর রোজগুলা কই দিমু এরপর আপনার কলে দেখে আমি যাইব ইনশাআল্লাহ আমরা এটা তো লাস্ট সেগমেন্ট আমরা সুরাতুল আরাফর 28, 29, 30, 28, 29, 30 নম্বর আয়াত তিন আয়াত ইনশাআল্লাহ আমরা এই সেগমেন্টে পড়বো আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদের সবরে কবুল করে দেয় আমিন ইয়া রাব্বাল আলামিন আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম بسم الله الرحمن الرحيم وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا والله أمرنا بها وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً قَالُوا وَجَدْنَا عَلَيْهَا آبَاءَنَا وَاللَّهُ أَمَرَنَا بِهَا قُلْ إِنَّ اللَّهَ لَا يَأْمُرُ بِالْفَحْشَاءِ أتقولون على الله ما لا تعلمون أتقولون على الله ما لا تعلمون قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون صدق الله العظيم وإذا ونلف فعلوا ونلف وإذا فعلوا ف ونلف فاحشة إخفاء فاحشة قالوا ونلف وجدنا قلقلاء ونلف عليها مد آ ونلف آباء مد متصل آباءنا ونلف والله أمرنا والله في الموت أمر رأف الموت أمرنا ونلف بها والله أمرنا بها قل إن الله قل إن ننشد غنى إن الله في الموت قل إن الله لا ونلف لا يأمر يأمر همزة لا يأمر راف الموت لا يأمر بالفحشاء قل إن الله لا يأمر بالفحشاء مدهر
أتقولون وانا أتقول بلقاف أتقولون على الله على الله في الموت على الله ما لا ما لا وانا ما لا تعلمون ما لا تعلمون ما دخل يا أستاذ قل أمر ربي بالقسط قل أمر في الموت ربي را في الموت ربي وانا ربي بالقسط قل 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 وأقيموا ونلف وأقيموا وجوهكم وأقيموا وجوهكم كم إزهار ميم سكن عند إخفاء عند كل مسجد عند إخفاء كل لام شرط خريف الموم مسجد إدغام ودعوه ود قلقلا ودعو ونالف ودعوه ها شر خريف المو مخلصين ونالف مخلصين له الدين كما ونالف كما بدأكم تعودون كما بدأكم بدي خريف المو بدأكم إظهار ميم سكين تعودون فريق ونالف فريقا إظهار فريقا هدى هدى ونالف فريقا هدى وفريقا وفريقا إزهار فرارئ خلف لم بخرمو را أفنار شوت شوت را بارك خريف المو وفريقا حق وفريقا إزهار حق عليهم الضلال حق عليهم الضلال لم يخلم الضلالة ويستوب إن نون مشد قلنا إنهم اتخذوا الشياطين شيا يا رئي خلف مطي خلف لنبا نون دبات تخلمو أولياء مد متصل أولياء من دون الله من إخفاء دو خلف لنبا من دون الله الله اللهم رئي امتي موت من دون الله ويحسبون ويحسبوا يخلف من با نون دبات تخرمو ويحسبون أنهم أن نون مشدون أنهم إدغام أنهم مهتدون كانوا مدخريا مرا نون دي ساكن خريا ستوب خرمو بارك الله في جزاك الله خير الله سبحانه وتعالى من الشرب صحيح وري قرآن دي فربات تلاوة خربة الله تعالى من توفي دام خردا آمين يا رب العالمين আমি ইনশাআল্লাহ খান আপনার কুল্লো দিকে টাইম দিকে আপনার সাথে আমরা খোলার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বারকাত ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহ বারকাত ভালো আছেন আপনারা আলহামদুলিল্লাহ জি সব শুনে রাখবো ইনশাআল্লাহ ইনশাআল্লাহ আর টিভি ভলিউম কমাল কিন্তু জি জি শুরু হলো ইনশাআল্লাহ আউযুবিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম বিসমিল্লাহির রহমানির রহিম وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا والله أمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما لا تعلمون قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد مسجد سين مسجد مس مسجد مس سين مس كده كده مرور سين سين مسجد يور كل مسجد وادعوه مخلصين له الدين كما يدعكم بابا كما بدأكم أن تعودون فريقا
فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله بارك الله فيك. الله سبحانه وتعالى فينا تلاوت قرقته ما شاء الله فينا شنو خير سبقتنا ايشن এভাবে ইনশাআল্লাহ আরও মশগুলকে আপনার সিনটারে আরও একটু ক্লিয়ার করে ফেলার চেষ্টা করবা। সিনের আওয়াজটা ওইগুলোকে একটু আমরা যারা যখন ও আওয়াজটা আইতো কেন অনেক সময় সিনের জায়গাতে সিন আই ওটা একটু খেয়াল রাখবো ইনশাআল্লাহ। দেখি আপনার সাথে আপনার নেক্সট কল রাখে আসেন। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাতুহু। ওয়ালাইকুম সালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। ভালো আছেন হুজুর? আলহামদুলিল্লাহ। আপনি ভালো আছেন? জি আলহামদুলিল্লাহ, দোয়া করেন জানাবেন। আল্লাহ তাআলা কবুল করুন ইনশাআল্লাহ। জি সবাই শুনে রাখুন। শুনবেন আপনি আমারে? জি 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 শুনুন। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম। বিসমিল্লাহির রহমানির রহিম। ওয়া ইযা ফাআলু ফাহিশাতান قالوا وجدنا عليها آباءنا وأمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء إن الله لا يأمرون لا يأمر قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما لا تعلم قل أمر ربي بالقسط جي. وأقيم وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أن ما شاء الله بارك الله فيك. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله سبحانه وتعالى في ناس تلاوة قبل قلت ما شاء الله في ناس دغري سوق سونيشن يبقى إن شاء الله مشكورك إن شاء الله مشكور لتلاوة عروش دوري وبرا ونطيبه الله سبحانه وتعالى من الشبر قبل قلت آمين يا رب العالمين. أبنا نكس كورتك زيادة أمنا شد خياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. زب الله سنة. الحمد لله. فنا بالله سنة. يا الحمد لله. جي سبق شون لكم إن شاء الله. إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليهما عليها آباءنا والله أمرنا
بها أمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما على الله لا يعلمون أتقولون على الله ما لا تعلمون أتقولون على الله على الله فل ما ترك على الله على الله ما لا تعلمون قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون فريقا هدى وفريقا حق عليكم الضلالة عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون بارك الله فيك تكاس إن شاء الله وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى فينا تلاوة القبر القتام ما شاء الله أفنى شنو غرية أفنى سبق سنيسن الله سبحانه وتعالى فينا الشبر تلاوة تقوى القرآن ما شاء الله ونقم ونخمنة قرة فينا ونجست قرة إبابة إن شاء الله جست سلاية دكوا إن شاء الله منة قرقة دخبات دين بدين فينا تلاوة إن شاء الله صحيح يبو إبام تلاوة الشنور يبو الله سبحانه وتعالى فينا الشبر قبر القرآن آمين يا رب العالمين ده كم نشتغل من نكس كل خيال سنة السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته بلا سن يدور الحمد لله فينا بلا سن الحمد لله جير أريد أن أخلص وشنا لك إن شاء الله إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا فعلوا فاحشة وقالوا وجدنا عليها آباءنا والله أمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما لا تعلمون قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين مخلصين إذا الصاد هبلت مخلصين له الدين جي كما بدأكم تعودون فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله أبفرك إنهم اتخذوا إنهم اتخذوا الشياطين أولياء إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون تكس إن شاء الله بارك الله السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى في نار تلاوة القبر قطع ما شاء الله أفنى صندوقري أفنى سبق سنيسن أرى إن شاء الله أحتو براتيس خربا بيشش خريا ماني لاتاز قراري أحتو ماني تراي خربا زي إخلاق لاتار ري ماني إنديوزيلي إخلاق لاتار ري ماني براتيس خورا چستا خربا حا عين قا
قاف يقول ان شاء الله بتصل الله جزاكم الله خير نكمل رشد من النكس كل الخياسن السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته بلا سنه الحمد لله فنا بلا سن جي الحمد لله نجي سوا سنه ان شاء الله اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا فعلوا فاحشة قالوا وجدنا وجدنا عليها آباءنا والله أمرنا بها نون بدأ ألف أسي ألف والله أمرنا بها جي قل إن الله لا يأمر بالفحشاء إنو باتي إن الله لا يأمر بالفحشاء بالفحشاء ما شاء الله أتقولون على الله ما لا تعلمون ما شاء الله قل أمر ربي بالقسط قاف برقف بالقسط بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد ودعوه مخلصين له الدين كما بدأكم تعودون فريقا هذا وفريقا حق عليهم الضلالة وفريقا حق عليهم الضلالة فريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون. تجاس إن شاء الله. بس. أتوهان. تجاس إن شاء الله. أتوهان وشيش شمدا. تجاس إن شاء الله. بارك الله فيك الله سبحانه وتعالى فنات ثلاثة القبور كنت ما شاء الله أبنى شندق ريس وقصنايسون الله سبحانه وتعالى من الشوط ثلاثة القبور كنت آمين يا رب العالمين تكمل نشد من النكس كرر خياسنا السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم هلا السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بالله سنة فنا جي الحمد لله بالله سنة الحمد لله جي شوط سنة لكم إن شاء الله أعوذ بالله الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آبا أنا والله أمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء
أَتَقُولُونَ عَلَى اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ قُلْ أَمَرَ رَبِّي قُلْ أَمَرَ رَبِّي بِالْقِسْطِ وَأَقِيمُوا وُجُوهَكُمْ وَأَقِيمُوا وُجُوهَكُمْ عِندَ كُلِّ مَسْجِدٍ وَادْعُوهُ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ كَمَا بَدَأَكُمْ تَعُودُونَ فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا شياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون. تجلس إن شاء الله. بارك الله فيك. الله سبحانه وتعالى أفنى تلاوة قبر قتى ما شاء الله أفنى صندوق ريس وقصون أيسن أفنى الشبه ما شاء الله أفنى الشبه ما شاء الله صندوق ريس وقصون أيسن أفنى تلاوة تلاوة قبر قتى إباب إن شاء الله أفنى عزة بشي إن شاء الله مشكور با دخوة تلاوة صندوق ريبو مشدو يبو أمين دخرام ده ونيخ برتوكو ومكانو أسمان ونيخ improvement دور زي أفنى مشكور را أفنى چستا خور را ومهنت خور را إباب إن شاء الله مهنت خور را أفنى من ادخل دخوا تلاوت سندوری بو ابم تلاوت صحیح بو اور فرا سمے مشخرا سمے اختو استے استے منی اختو ریلیکس ہویا مشخرا چستا ہوا اللہ سبحانہ و تعالی ہمرا صبر قبول ہوتا امین یا رب العالمین سمے تو دس کم سمے شیش ہوا کرنا می یار کل نتم مرنا اپنا رب لتا ہوکا سست تا ہوکا انشاء اللہ اگامت افنا شت تخویبو والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ